آیاں۔ ما نزانیں جمعہ تا کجا برتگاں کیبل بورڈ۔ واجہ وت ہمرو لیٹ کایاں۔ ما نزانیں شا چون بکنیں۔ مئے زمانگ ءَ اے وڑا نہ بیتا۔ کم سے کم ما ٹیچر ءَ چی وساری اتکگیں۔ او بچہ جمعہ ءَ؟ او جمعہ ءَ؟ بیا، بیا۔ تو چوش ئے؟ تو اسکول ءِ چپراستی ئے؟ تو ہوٹل ءِ بار والے نہ ئے؟ من بھی زاناں ماسٹر، ما ہوٹل ءِ بار والے نہ آں۔ ما زاناں کدی گوں ما ہیڈ ماسٹرے آں۔ تو وتی اسکول ءِ حالا بچار۔ شمال سرا کشی ادا تیلی دارگی نہ آں۔ انگت تو گوشے تو چوشے؟ تچا ما، تچا تیلی چو فٹبال ءِ پلیئر ءِ وڑا۔ او پدا ماسی استے سوری پہ طریقے کچرا اسکول ءِ تہا دور دا۔ اللہ ءِ بندہ تو اے ماسی ءَ بگوش، بگوش اسکول ءِ وتی کچرا ادا میار مریچ۔ ادا گونڈو وانگ ءَ آں۔ من گوشتا ماسٹر نی سرپد نہ بی، من چون کناں؟ او اشاں یلہ، اشانی اے بورڈ کجیں؟ اے بورڈ؟ ماسٹر اے بورڈ ءِ کسہ ءَ بکناں نا، تو منا گڈ دئے گڈ۔ بگوش باریں۔ گوشدار ماسٹر، مئے میتگ ءَ یک ماسی استے، سک باز گریبے ماسٹر، سک ناجائز گریبے۔ مئے میتگ ءِ مردماں کو چندہ بیچارگ ءِ واسطہ ٹانکی یے بست، بلے ٹانکی ءِ ڈکن ءِ باریگ ءَ زر ہلاس بیتاں۔ ما چارے ماسٹر، ٹانکی ءَ آپ مان بی، شتا پشی کپی، مشکے کپی۔ 6 ماہ بی ماسٹر تو بی بورڈ ءِ سرا یک حرف نہ لکھتا۔ ما زو اے بورڈ ءَ را ٹانکی ءِ دپا دات ماسٹر۔ پورا فٹ ءَ ماسٹر، نہ کسان، نہ مزن، نہ جال، نہ برز، پورا فٹ ءَ۔ ماسی ءَ ماسٹر منا زانا چکا نیک دعا کو۔ ما گو تانا منا نیک دعا مکن۔ اے بورڈ و اسکول و ماسٹر ءَ گا، ماسٹر ءَ نیک دعا بکن۔ باور کن ماسٹر، اے ماسی ءَ ترا ہم باز نیک دعا کو۔ شاباش ترا۔ ما چرتا اے بورڈ استے سرکار ءَ داتا، ایشا بر ماسی ءِ لوگ ءِ ٹانکی ءِ دپا بدے۔ تو چوش سکی مردی ئے، 2000 روپے وتی تنکیا چہ بکش و برو یک شیٹے بگر ہمے ٹانکی ءِ دپا بدے کہ پشی مکپی۔ شریں، یلہ اے ٹیبل کجیں؟ اے ٹیبل؟ ماسٹر، اے ٹیبل ءَ ما کسہ ءَ بکناں نا، تو منا ایکسیڈنٹ دئے، ایکسیڈنٹ۔ بارے بگوش۔ ماسٹر، اے ٹیبل ما گو چپس ءِ ٹی اے کو۔ شاباش ترا۔ ہو، یک کشا ایری منی چپس ءِ ٹفن، یک کشا ایری کچپ، پدا کمو کشا مسالہ، دکل، انگا کمو جاگہ یلے۔ ماسٹر، بلے ما 10 کلدار چپس نہ دیاں، چونے تو اے چکا را دیے کہ 10، 10 کلدار چپس پچ گر۔ دائے ما نہ دیاں ماسٹر۔ شاباش ترا۔ اے بورڈ تو برتا ماسی ءِ لوگا ٹانکی ءِ دپا داتا کہ پشی مکپی، ٹیبل برتا تو چپس ءِ ٹی اے داتا۔ تو بیا اسکول ءَ سجیناں وتی نام ءَ کن، کتونی کن شتر نہ، منی بھی جان چھٹی، من بھی رواں دگہ نوکری کناں۔ یعنی کارن نے ماسٹر زار مگر۔ بیار ئے بیگیا شنے۔ او چو مبی کہ ڈی او یا دگہ افسرے بیتے، مارا ترا نوکری ءَ چہ کشی، مارا ترا دگہ کس اجازت نزیری۔ شنے، تو چون کن بیگیا شا بیار شنے۔ ارے ماسٹر کارن۔ او دگہ گپے، تو برو اے واجہ توار کن، او ماسٹر صاحب اتکا بیا۔ ما شنی رندا برواں؟ او ترقی نا 2020 ایں۔ انی ما ترا انگت راہ دئیگی آں۔ انی 2020 ءَ دگہ دو سئے ماہ گوزی، ما ترا پدا راہ نہ دیاں۔ ما رواں شہ لوگا وانیناں، ترقی و ہمیش ایں۔ مئے زمانگا ماسٹر مارا کسا لوگا پہ تو وانگا نیتکگا مئے واسطہ۔ تئی زمانگ دگرے بیتا بابل، اے انی ترقی ءِ زمانگ ایں، ترقی ءِ۔ ارے روان ماسٹر، بلے ماسٹر، ما اے شومیں عثمان ءِ لوگا نہ رواں۔ گوستگیں رندا ایشی منی گٹ گپتا، پردگی منا بکشی۔ شرے ماسی زلیخا اتکا، نہ کہ منا ایشی کشتگا۔ تو چو مکن، مرچی تو برو، ما پہ ترا راہ نہ دیاں، مرچی برو۔ شرے ما رواں، ما بلے لوگا ٹکا بلے تچاں۔ بس شریں، شریں، تو برو ہرچ وڑی کنے، ما نزاناں ایشی توار بکن، شریں۔ شمارا کئے زرتا ایجوکیشن ءَ؟ شما شرتر بلدی ءَ 7، 7 گھنٹہ، 8، 8 گھنٹہ جاڑو جتیں، شمارا معلوم بیتگا۔ ہمے زرتگ انت ایجوکیشن ءَ۔ میں کمنگ سر؟ بیا بیٹا۔ اسکول ءَ آئیگ ءِ ٹیم ایں، 9، 9 بجے چم وابا پراں، اسکول ءَ آئیگ ءَ۔ سر، دماغ ءَ ہراب مکن، یکے وت گوشی نیٹ ءِ کار ہراب کتہ نہ چلی، من 200 روپے پیکج کتہ نہ چلی۔ تو زاناں کجام سم ءَ یوز کنگ ءَ ئے؟ ہمے وارد ءَ نا سر۔ تو بھی بنا بے عقلی ما چارتا۔ منی اسٹوڈنٹ ءِ وارد ءَ استعمال ءَ۔ ایشی ءَ منی 200 روپے برتا تئی ماسٹر ایشی ءَ بخشتا۔ ایشی ءَ یل دئے۔ مشا زونگا استعمال کن بچاری۔ نیٹ و انچو تیز، پدا پیکج بھی سستا۔ و نیٹ ورک و جاگہ چہ نہ سنا۔ سر، ترا منی پرسنل معاملاتاں کار نے۔ من وارد یوز ایں، چہ کنوں؟ مردم وارد یوز ایں۔ برو نے، برو۔ چم پچا برو، واجہ مردم ہستیں۔ برو سر۔ ما ہچ نہ گو، ما گو نہیں۔ سر، ترا چی تو ایک جمعہ تا میں لوگ رہتا ہے۔ ما زر اصلا چہ کوری ہم اسکول لئیتا۔ تو کورے مہ بیتینے، تو وت اتکگ ات اسکولا۔ انی دا چہ من چار کسا بڈا کتا آرتا۔ ما وانا گوشاں ترا چار کسا بڈا کتا آرتا۔ ترا بلے جماعت لوگا چہ گوانک کتا و کرنا کتا آرتا۔ سربل ترا ما یک گپے گوشاں، دگہ برے جماعت مئے لوگا را مدے، شمنی سجے ناری وارتگاں۔ ما و نزانیں جماعت من چون بکناں۔ تئی لوگ ناری ایشا وارتگاں، اسکول ٹیبل و بورڈ ایشا برتگاں۔ نہ کمنسرے نہ چیزے، یا آئیگے ٹیمے اکیلا اکیلا شیرانی وڑا بغل گوات داتگاں پیداکے۔ ماسٹر، شیر اکثر اکیلا کایا، آ کچکا رمگا گوں کایا۔ تئی خیال چی؟ اے نشتگیں کچکاں؟ من والا وای کچکا تو سمجھے بسم۔ برو نند، برو نند، شیری میری ادا نہ چلی، برو۔ برو نند، برو نند۔ دگہ گپے ماسٹر، جماعت دگہ پر مئے لوگا را ندیے ہاں۔ چیا زانا؟ چہ سجے ناری مئے وارتگاں، چہ ننوکا بسکوٹ تا کئے نشتہ ظالما۔ شیارے قحط لاپیں، شہ تئی لوگ ناری وارتگاں، ایشی لوگ ناری وارتگنتی، اسکول ٹیبل و بورڈ، ما نزانیں ایشی چون بکنیں۔ ای شما انگا میا ہے، انگا شما لیٹ کائے، شما انگا دگہ روچے، چو دگہ دو روچ لیٹ بئے، کرسی بھی ادا نہ با۔ آ بلے دگہ برے ڈائے ندیے۔ برو نند، برو، برو۔ ما و نزانیں ایشی چون بکناں۔ اے کمن سر۔ بیا بیٹا عثمان۔ آئیگے ٹیم ہمیش انت۔ شکر بگر اللہ فضل و کرم چی ما اتکگا۔ شکر بگر اللہ پاک فضل و کرم چی تو اتکگے نا۔ یو۔ ارادہ چی بارے؟ ارادہ شکر اللہ پاک انشاءاللہ عز و جل میں ڈاکٹر بیاں۔ ڈاکٹر بئے؟ پس و گوکانی ڈاکٹر تو بئے؟ چی گو؟ پس و گوکانی ڈاکٹر تو بئے، دگہ تو چی بئے؟ وہ انسان ڈاکٹر بئے، پس و گوکانی ڈاکٹر بئے۔ اناں انسان ڈاکٹر کدے با؟ کچک کرے بئے، آنا کانٹ پر بی۔ ما وا نہ گوشاں کانٹ پر بی۔ آستے مالا پات کایاں، آ محنت کناں۔ من محنت کنگ نہ زاناں۔ تو محنت و کنگا ما زاناں۔ ترا بلے مرچی بنائیں ڈکشنری گونے۔ شما انشاءاللہ اللہ فضل و کرم چہ عز و جل یاد کناں۔ اڑے ٹک گر، ڈکشنری کدی یاد بیتا؟ یاد نہ چی لکھتگی؟ یک علی ما چارتا تو۔ برو بنند، برو۔ تو برو بنند۔ بلے کہتی شما مرچی ما راہ رواں۔ راہ رواں، راہ نہ دے تو بری۔ کلاس پوری گنوک منوکا۔ تو چی گو؟ ما ہچ نہ گو، ما گو برو بنند۔ برو بنند، گنوک گنوک۔ چی پاد؟ یا پاد بیا، منی جاگہ۔ اے جاگہ، جند جاگہ۔ 3 سال بی ما نشتگا۔ من بلے پہلے اتکا نشتگا۔ پہلے آئے گا یلتے نا۔ مگر نیا بھی جاگہ مگری۔ تو جاگہ کنا کتونی کتا تئی گئی۔ اچھو بسم، بلکہ اے سال پدا پہل بیتے مم نندو۔ تو بیٹا، پادا، پادا۔ تو پادا بلے نندی۔ برو تو پشتا۔ پادا۔ بیٹا تو پادا۔ تو پادا بلے نندی۔ پادا بیٹا کچکول۔ بیا منی چو بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ماسٹر تو جوڑے، تو وشے، تو درنگے، تو شر جوڑ بیتگے، تی ہمسائے ممسائے وش جوڑ برابر۔ اللہ شکر سائی رو تو کئے۔ اللہ وش بکا ماسٹر صاحب۔ ماسٹر تو ہر چی رسول بخش گون آڑتے تے کجا مسئلہ شما مسئلہ حل بی؟ بابا کماش درائیں مسئلہ است، منی مردم، منی قوم، راج، من درا وش برابر ہیں۔ اللہ تو وش من بگوش تو چی اتکگے؟ ماسٹر منی چکی ما آرتا شی وانے نشی چما پچ کن۔ شی چما پچ کنا؟ ایشی چم و پچاں۔ ماسٹر شی دلے چما پچ کن۔ گڑا انچو بگو دلے چما پچ کن۔ بلے ایشی دو تیلی تو پپ پپ گونے، ایشی ایکا چیز گونے۔ مئے اسکول ءَ وایدا ساری ماسی ہستیں و چیز بائے۔ ماسٹر ننوکے چکے شے شودگے، اے چیزا وتی وا آپ ٹیم، آپ ٹیم بیتے۔ اے چیز کے وا کہ شے پیسہ کٹم شے بدے ماسٹر صاحب۔ واجو، ایشی وڑا گندے مارا وامدار کن۔ تو برو بنند بیٹا، برو۔ برو بنند۔ برو ادا پشتا بنند، پشتا۔ پشتا چیا ماسٹر صاحب، من چکرے دیما نندی۔ اے کماشی، اے جاگہ ہیں۔ اے جاگہ بلی، ننوکے چکی شے دیما بنندارے۔ تو پادا۔ بیٹا تو پادا شیر برو پشتا نند، بلے انجا نندی۔ برو من چلے دے برو، بجا پادا تو۔ پادا بیٹا پادا۔ ماسٹر ما بیایاں، چینے ہوں چو ترینگ ءَ کہ بیایاں، تو زاناں وانگ ءِ وڑا نہ ئے؟ من تو چون من وانگ ءِ وڑا نہ؟ وانگ ءِ وڑا نہ ئے، تئی کاپی نہ قلم کجا؟ ما وانچو گایا، تو وائے نہ وائے، نہ واننے مارو لوگا۔ تو بیا نند بیا۔ وائے گیا۔ بیا نند بیا۔ واجہ بیائیں۔ واجہ ما بیائیں۔ 4 ماہ و 10 روچیں تو کجا بیتگ ئے؟ واجہ بالی ءَ وفات کتا، تربت ءَ بوتگوں۔ تو وانگ ءِ وڑ ئے؟ تئی نہ کاپی ئے نہ قلم ئے۔ سر من آیگ ءَ تو رسکا ءَ روگ ءَ، من رسکا سوار بوتوں، کاپی کا، قلم کا، من کاپی ءَ بچنیں، رسکا پش کپی، من نزانیں واجہ من چون بکئیں۔ من نزاناں، من ترا کلاس ءَ نئیلاں، تو برو مسترین ءَ بیار۔ سر کیا بیاری مو؟ من تربت ءَ بوتگوں، پرسا بوتگوں، نوں من کیا بیاری ہو؟ من نزاناں تو ہر کس ءَ کارے، من ترا مرچی کلاس ءَ نئیلاں۔ 4 ماہ و 10 روچیں واجہ بلی ءِ پرسا بیتا کہ پرسا بوتگوں۔ قلم کا، کاپی کا، ای وڑا مکن، تو برو وتی پتا بیار، نی من ترا کلاس ءَ کلاں، چو من ترا نئیلاں ہو۔ واجہ، ابا ہا بیاری، یکدم جنگ کا ادا گڑا ہو۔ من نزاناں، برو، برو۔ پکا بروئی؟ تو زاناں نہ سمجھگ ئے؟ ما ہوں پتا گڑا کاری ہو۔ آؤ برو۔ بیا بیٹا سندر، بیا۔ ہاں بیٹا سندر، ایک مہینہ سے وہ پرس ہے، تم نہیں آ رہا اسکول میں، کہاں تھے بارے؟ سر، میں شادی میں گیا ہوا تھا۔ شادی میں گیا ہوا تھا؟ کس کا شادی تھا بارے؟ سر، میرے چاچے کی پھوپھی کی نانی کی آنٹی کی بہن کی پوتی کی شادی تھی۔ یہ سجین کا شادی اور تھا؟ نہیں، بس دو لوگوں کا تھا۔ ارے، گڑا دوسرا کون تھا؟ کارڈ دیا تھا۔ یار، ہمیشہ کارڈ بیتا، ما نزانتا۔ اچھا، تم جاؤ ادھر بیٹھو، سیٹ کھلا۔ بیٹھو، بیٹھو۔ سایہ گتا، ادا بچار، ما گنوک منوکاں وانینگ ءَ۔ ارے منو۔ ترا من نگوشگ ءَ آں۔ تو اوشتاتگ ئے نا؟ تو ڈاکٹرے بئے؟ انشاءاللہ۔ اچھا، من ترا سوالے کناں، ایشی ہستے کہ منا بگوش انگلش ءِ توکا۔ بگوش۔ میں ایک عام آدمی ہوں۔ میں ایک عام آدمی ہوں۔ خبر کو ڈکشنری بڈا کرے تو مجھے یاد نہ بھی نا۔ I am mango man. زبردست۔ ہمیشہ پکا ہمیشہ تو دلجم ئے؟ زبردست۔ اچھا، دومی ءَ گڑا اشکن۔ ہاں، او میرا آنکھوں کا تارا ہے۔ واہ، ہمیشہ جندے تو ہوشیار ئے۔ بنند، بنند۔ تو ڈاکٹر بیتے۔ ہاں، ہاں بیٹا کشکول۔ عثمان ءَ وتی و جواب داتاں۔ تو پادا بارے ما سبق ءَ بوان۔ سر، تو پہلا لائن ءَ بگوشی، ما دومی لائن ءَ وانانی گڑا۔ پہلا لائن ءَ بگوش، دومی لائن ءَ وانانی، اے چون؟ او سر، تو پہلا لائن ءَ کہ گوشی، دومی لائن ءِ باری ءَ ما زاناں تو منا وت نندارین ئے۔ پہلے ءَ ما ترا نہ گوشاں، پہلا لائن ءَ ما ترا گوشاں، دومی ءَ تو چون وان ئے؟ سر، ما زاناں پہلے تو گوشی، دومی باری تو منا وت نندارین ئے۔ تو وڑے بنند، تو وانوکی و دیمے نہ کہ پہلے ءَ بگوش، دومی ءَ ما پدا تو گوشے منا نندارین۔ بنند، بنند، بنند۔ ہاں بیٹا، تو پادا سبق ءَ بوان۔ جی سر، من وتی کتاب داتا نیکو سمبوسر والے۔ نیکو سمبوسر والے کتاب داتا؟ جی ہو سر، تو 6 ماہ بھی وانینگا نہ ئے، نیکو ءِ اخبار بھی کوٹا تو جتا بزگی من وتی کتاب درست داتا۔ تو چونے مردمی ئے؟ یہ کتاب سرکارا داتا، ایشی بر ہستے نیکو پکوڑا والے بدے کہ یہ اخبار کوٹتگا پکوڑا با کنتے۔ سر، تو کہ وانینگا نہ ئے 6 ماہ بھی۔ بنند، بنند، تو وانوکی و دیمے نہ ئے۔ تو پادا نوکیں اسٹوڈنٹ۔ تو نوکیں ئے، ما ترا ہما وڑا گوشاں، ہما وڑا تو بھی بگوش ئے۔ ہاں، تو بگو A for apple. زانانے۔ B for bat. زانانے۔ ترا ما گوشی ہما وڑا ما ترا گوشاں، ہما وڑا بگوش۔ گو C for cat. اے وا گنتر، زانی شما گنتر زانا۔ تو و درساں زانے، بیا گڑا ادا نند وانین نا۔ انگا گوشی ہمیشی چماں پچ کن، چماں پچ کن۔ ما گوشا تی ہمے چم بھی کور بباں۔ بنند۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے وشے، طبیعت وشے؟ خیر وشے سر۔ من اے ڈسٹرکٹ ءِ نوکیں ڈی او آں۔ او من مرچی تی اسکول ءَ وزٹ ءَ اتکگاں۔ بلے من انچو کہ اسکول ءِ گیٹ ءِ تہا پترتاں، ادے صفائی، نظم و ضبط کہ من دیست، من عجب حیران بیتاں۔ چارے معاف صاحب، تی کلاس بورڈ کجے؟ واجہ، اے بورڈ چپراستی ءَ برتا۔ سوبی ما گوشتگ، ما گو بیاری، انگت نیاتکا، بلے کاری تی انشاءاللہ۔ شریں، ٹیبل کجے؟ اے ٹیبل ہم ہمیشی ءَ برتا، بلے ما گوشتا کاری تے سر۔ تو ہم چپراستی کجے شتہ ورکا؟ او بچہ جمعہ، او جمعہ۔ ہاں ماسٹر، پیداکاں۔ جمعہ۔ واجہ مئے ڈسٹرکٹ ءِ نوکیں ڈی او ایں، چیزے جست ترا چہ کنگ لوٹی۔ بلے صاحب۔ شرے، تو اے کلاس ءِ بورڈ کجا برتا؟ صاحب، 6 ماہ بی ماسٹر ءَ بورڈ ءِ سرا یک حرفے نہ لکھتا۔ بیچارگے ماسی استے، مامائی ءَ دات۔ شاباش ترا۔ شرے، تو اے ٹیبل کجا برتا؟ اے ٹیبل ما چپس ءِ ٹی ءَ کو۔ شاباش شما دوئیناں۔ شما دوئیں وتی کردار ءَ باز شر ادا کنگا ئے۔ بچار ماسٹر صاحب، تئی کردار اے چاگرد ءِ زیباترین کردار زانگ بیت۔ ہزاراں لقب گوں تئی نام ءَ بندوک انت، چیا کہ تو یک شہری ءِ رہبر و راہشون زانگ بئے۔ ماسٹر صاحب، اے درائیں چک ادا نشتگاں، اشانی پت و مات پہ ہمے اوست ءَ شاید دیم دیاں کہ تو پہ اشاں یک روژنائیں بانداتے جوڑ کنئے و اشاں یک شریں انسانے جوڑ کنئے۔ بلے اپسوزی گپے کہ 6 ماہ بی تنیگہ تو یک لبزے ہم نہ وانینتہ۔ ماسٹر صاحب، من ڈی او آں، بلے تئی کردار چہ منی کردار ءَ ہم دیماتریں۔ بچار ماسٹر صاحب، من بلوٹاں تئی تنخواہ ہم بند کت کناں، بلے من چوش نہ کناں۔ من زاناں کہ ترا یک فیملی است و آ گوں ترا بندوک انت، نی دیما تو وت کم کم ہیال بکن۔ جی سر، بالکل۔ انشاءاللہ آئندہ ترا شکایت ءِ موقع نہ رسیت۔ منا ہم ہمے امیت انت۔ شریں گڑا۔ جماعت، من ترا گوشت نا، سوبی من ترا گوشت کہ تو اے بورڈ و ٹیبل ءَ بیار، ڈی او ءَ کئیت، مارا ترا بے عزت کن۔ ڈی او اتک ہم، مارا بے عزتی بھی کو۔ و تو انگہ نیارتگاں، چو مہ بی کہ ما گیشتر یعنی کہ بے عزت بہ بیں۔ تو برو گم کش بیار۔ ماسٹر صاحب، اے بورڈ و ٹیبل ما ہچ جاہ نہ برتگاں۔ اے ہمدا پشتا کوٹی ءِ تہا ایراں۔ و اے ڈی او ہم درآمدے نیا، منی وتی ناکوزتکے ءَ۔ من ایشی ءَ گوشتہ بیا کہ ادا وزٹے بکن ماسٹر صاحب کہ 6 ماہ بی تو اے گونڈواں یک حرفے نہ وانینتگ کہ تو اشانی باندات ءَ گوں ما لیب ءَ ئے ماسٹر صاحب۔ شاباش جماعت، مرچی من باز سک احساس بئیگ ءَ انت کہ تو منی تہ ءَ مردگیں انسان زندگ کتگ و چو مہ بی کہ اے گونڈلانی زند ءِ گوما من گیشتر لیب بکناں۔ تو گم بکن، برو اے ٹیبل ءُ بورڈاں بیار کہ من اشاں دلجمی پہ وانیناں۔ تو برو۔ شریں ماسٹر، من رواں کارانی۔ برو۔ او گونڈلاں، باندا چہ انشاءاللہ من شمارا پہ دلجمی وانیناں۔ و یاد بکنے، شمئے ہم سرا لہتے ذمہ واری ہستیں اور شما اے راج ءِ باندات ءَ، شما اے راج ءَ دیما برت کنے اور شمارا ہم محنت کنگی ایں۔ منا امید ایں کہ شما پہ جوانی ءَ، پہ سرجمی ءَ وتی کتاباں گوں مہر و دوستی کنے و پہ ترقی ءَ گامزن بیتاں۔ و مرچی وہد ہلتگ ءَ، باندا چہ انشاءاللہ کلاس ءَ بندات کنیں۔ برو چھٹی بکنے۔